راهه اچي ٿو. اڄ هن کي ته ڪرڻو بليڪ مين مون کي. اي صاحب ڪهڙا حال اٿئي؟ اي ڪهڙا حال اٿئي؟ خوش ۽ خيرات ۾ صحيح آ. ڪٿي ئي ديدار ئي ڪونه ڪرائين اڄڪلهه ڀلا. اي آئون ته هاڻي هتي ئي حيدرآباد ۾ آئون هتي ئي آهيان. اي ٻڌ بابو هڪڙي ڳالهه ڏيانء ٿو. ها. جي ڪري وئين ته واقعي ماڻهو سمجهندو ناهي. ڇا آهي ٻڌاء ته سهي. بابو. ها. هڪڙو همراهه ويٺو اٿئي سامهون ڏس. ها. ان کي توکي کلاڻو آهي. جيڪو انعام گهرندين آئون ڏيندو. اي هوش اٿئي ڪونه اٿئي؟ ها هوش آهي ڇو. کلائي ته پوء. آئون تون جيڪو انعام چوندين آئون توکي ڏيندس قرآن جو. ٺيڪ آ ٺيڪ آ وڃان ٿو. هل وڃ ڏس. ڏسو ڏسو ماڻهن جو عقل ڪو عقل ڪون ٿن گونگي کي ٿو کلائي هلو ڏسون ٿا ڀلا کلائيس ٿو يا نه. ابا ڪجهه منهنجي لاء به ڇڏجان ڀلا. صفا موٽر سائيڪل جهڙو لڳو پئي. 125 جهڙو ٽائر لڳو پيو آ. صفا منهن ته وڻ جي ڪنڊيء جهڙو لڳو پيو اٿئي. اڙي منهن پراڻي 50 جهڙو لڳو پيو اٿئي اڄ. منهن تي 12 ٿا بجن اي اڄ. اي صابو ڏي ڪور کلايائيس نه. نه ابا کلي ئي ڪونه وڏا وس ڪيا توهان. ڇڏيو ته ڪونهي تو کلايو توکي مون چيو انعام ڏيندس توکي آئون. نٿو کلي ڇا ڪيانس وڏا چرچا آيا توهان. اڙي نڀاڳا آهي گونگو ئي. ها.